وانا زعبا تجمير الله سلام طعنا هبلنا كميت قنيو كبران انت فتاتلتنا لومي زحارنا يوم زعباتات كلاليكم artificial intelligence ويدما سب سرح بالحيز ملكت حدا زعبا غيرنا نواخاتم كنبلينا بخلاي بركدما عالم لخه وعلى فاينانس ملكت ابو زي اديس ابا تساليتو نيرو زيز ملكت حبريتا ونا واخاتم كبليو وعلى ጸጋታት ሌማት አበ ከተማ ጅማ ተሳሊጡ ነይሩ ገምጋም ጸጋታት ሌማት እውን ተኻይዱ ነይሩ ምስ ተታሒዙ ፍርያት ማዓርን ምርባሕ ነብን ዝምልከት ዛዕባ ነይሩ ዚና ወኻትም ክነብሊና ብናይ መወዳእታ ዛዕባ ሒዝናዮ ዘለና ድማ በበል 20 ዓለም ለኸ ትካል ሰራሕተኛታት ዝምልከት ኣብዚ አበ ሕብረት አፍሪካ ተሳሊጡ ነይሩ ነዚ ዝምልከት ሓበሬታ እውን ክህልየና እዩ ክብራት ተመልከትና ምሳና ጸንሖም ሙሉ ትሕዝቶና ንኽትከታተሉ ንዕድም مسارحتي مرها سلام مرسان كمد ما فسام وراحتو مساحات ملنا سناي صانيت تملي سلالنا كبرات تملكتنا كم تقدم كبل زلاله هو قداماي زعبانا نجمرينا مرها نكع دحن مصاخا كما يبعلكا تم زعباتاتنا قدم كبل كم زقمطنا بقدم صعب حدا اكسبو تكنولوجي اثيوبيا أبز حلفه سومن أبزي أديس أبا تساليتو منبارو زذكريو زي إكسبو بإنستيتوت أرتيفيشال إنتليجنس إثيوبيان بمحضر دحنت مربب حبريتان استسناده خلت يوم تواديدهم زسنادو مدرخي نيرو السو كاب علات شمون تجمير كاب 10 جنبت سناده مدرخي نيرو دحر سلسته معلت تزازم مالتي وأبا ماخل كونفنشن أديس يد ما تخايد نيرو أفتي إكسبو العلا عسرت شح تساتفتي وش تعدن وصان كاب استفلا لهجرات موصو أجاش ون استساتفوا المنبارو بتعوان أفتي معلتي تجلس نيري إثيوبيا أبى جوعزو ديجيتال ويد ما ترانسفورميشن محفرة عالم زرقته عبية بركته كم زخنا ون أفتي وان تجلس نيري ببرك عالم تفلت نت زلون كومبانياتات والكسبات أبى تكنولوجي ويدما artificial intelligence دون مسؤول ركب زلوهم زعباتات ونه وطلع لهم ميت استخايد لهم يو ويدما فرم استخايد لهم ينيرو أبت مدرق تحننت سايبر مسارة المعات ويدما حلوا سايبر سيكريتي كفتحوا زقبهم فتناتات ويدما زم عنكفات بدهتات زبهالون أبى artificial intelligence ويدما سب سرح بالحي أبى معوات كوعزو digitalization أفريقيا زهلو جامتا ايو زملكتو زتت التخايدهم حسابات تنشراشرهم ويم حسابات لوط زتغورو المدرخ ينيرو ابتي اكسبو لعل تقبلنت زلوم فلطتن لمدن زلوم كم تقدم كل زغلصكو لعلي ميتي تكنولوجي اقربتي وش تعدن وصان وون تساتفومنو منبارم تحبيريو زم تكنولوجي تعاطوا ويم دما وننت تكنولوجي زغونو فرياتهم اغلغلوتهم وون بأقاتامي أولتم تساتفتي زلالي المدرخ زنبرأيو نزيونيو فلا ما يزعونا جيرنا مغنياتو حز زلاتو علم بحقرون بيتبع درجة وانترينا تناي تكنولوجي عدكي كاب جيزينا بجيزي حقرات ون كم حدا ناي مبا ناي مودا داري ويم دما ناي منحنحي مدرخ خوينو سلازغص زلو artificial intelligence نحنا بصحنا لزلنا بركين تايز مسل زبل حدا مرأيا تغيرو ابزي بدي سبال تسالطو على زنبرأيو مرحبون زتوسن حساب قصلمو يو تايمت تو زعبا كنصر لنا لخلو حسابات سريع خالنا لها تو زعبانا ايثيوبيان تكنولوجي اكسبو اي اي نديو تو مرئيت سب سراح استوعلوت ايثيوبيا لنا بتግረኛ እንትርጉመው ንخل ማለትዩ ያው ቴክኖሎጂ ማለት ሰባት ጻዕሮም በምንካይ ውሑስ ወይ ከዓጥዕና ለዓሰሎ አግባብ ህይወቶም ልክመርሑ ናይ ደቅ ሰባት ህይወት አመቅላል ግደል ለዎ ናይ ሰባት ናይ محساب نوح ጉዕዞ እዩ ያው ኢትዮጵያ ከም ሀገር በአስተውዕሎት ሰብ ሰራሕ ናይ ዜጋታታ ህይወት ውሑስ ለምግባር ጻዕርታት ምግባር ካብ ትጅምር ብንሽተኑ ንሓደ 5 ዓመታት ገይራላ ኦፍ ኮርስ ቱ ሳይበር ሴኩሪቲ ለአመሰለ ነገራት ኣብ ለቀደሙ ጊዜታት እውን መሰረት ሒዞም ቶም ኸዚ ኣብ ላዕለዋይ መዝነት ሀገር ልርከው ሰባት እውን በኤክስፐርትነት አፍቱ ባይታ ንሱ ሰፋሕቲ ስራሕትታት እንዳሰርሑ መጽዮም ኸዙውን ኣብ መዝነት ለተረኸቡ ለእዋን ናይቱ ነገር አገዳስነት ብግቦ ብምርዳ አፍቱ ከባቢ
ባይታ ክሕዙ ለለዎም ክረቡ ለለዎም ወሕስና ማሕበረሰብ ኣብ ምርግጋጽ ገዛ ኣግደ ኣለዎም ተባሂሎም ብብርካ ዓለም ለኸውን ብብርካ ሃገር ጠመተውን ናይቱ ነገር ኣገዳስነት ግምት ውሽጥ ለእቴ ስራሕትታት እንዳሰርሑ ይርከቡ ያው artificial intelligence መሰረት ለገበረ ቴክኖሎጂ ባይታ ኣድሒዝና ብብርካ ሐሳብ ናብ ኢትዮጵያ ብርክ ነምጾተለና ሲምፕሊ ቱ ዛዕባ ተበጻሕነት ሰሙያ ወይ ከዓ መጠን ሰሙያን ጠለብ ሽፋንን ይልኾንሎ ያው ብልተፈላለየ ኣጋጣምታት ከም ትካልውን ብልተፈላለየ ኣጋጣምት ብውልቀ ሰብ ደረጃውን ኣነ ትካል ብልሃብና አንፈት መሰረት ላብ ማእኸል ላብ ኢንስቲትዩት አርቲፊሻል ኢንተለጀንስ ተረኺበ ከም ጋዜጠኛ ልነቀስኹም ነገራት ነይሮም ሞ ኣፍቱ ባይታ ንሱ ታይ ይስራሕ ምህላውን ናይቱ ኤክስፖ ልልተፈላለዩ ሃገራት ወይ ከዓ ብፍላይ ደሞ ለናይ አፍሪካ ሃገራት ላፍቱ ብርክሱ ንምምጻእ ከም መበራበር እንዲዩ ኢትዮጵያ አንድ ሕቀ ቁጠባ ሕርሻ ይተፊሉ ለዘበናት መጽያ ኦፍ ኮርስ ከዚ ኣብ ንርከበሉ ብርኪ ቱ ኢንዱስትሪ ልመርሖ ቱ ግብርና ወይ ከዓ ቱ ሕርሻ ንቱ ኢንቨስትመንት ንቱ ኢንዱስትሪ ልምግብ ኮይኑ ኢኮኖሚና ወይ ከዓ ቁጠባና ወሕስን ድልድልን ልክኾን ምድላዋት ኣለዎም እናተተግበሩውን ይርከቡ ኣብ ለሓለፉ መደባትናውን ለኣመሰሉ ነገራት ላዳሃሰስና መጽና ኢና ያው ኣብ ኸዚ ሓደ በዓል ሙያ ኤክስቴንሽን ሕርሻ ወይ ከዓ ግብርና ኤክስቴንሽን ክንደይ ሰበሎ ክንደይ ለኣክል ሓረስታይን ክንደይ ለኣክል ተሓራስ መሬትን ኣለና ልብል ነገር ግምት ውሽጢ ኣቲና ናይቱ ከባቢ ጸገም ልምቕራፍ ሰሙያ እንድሕር ነሰማሩ ኮይናስ ኣየኑ ሸፊኑ ኣየኑ ከሓድጎ ስለዚህ ለኣመሰሉ ሃጓፋት በአግባብታ እዮም ከሽፈኑ ልኽእሉ ልብሉ መሰረታዊ ሕቶታት መበገሲ ተገይሩ ኢንስቲትዩት ኣስተውዕሎት ሰብ ሰራሕ ነዚ ጸገም ንምምላእ ልኸደሎም ርሕቀታት ኣለው ኣብ ልተመረጹ ዓይነት ሕማም ላብ ሕርሻ ከቀድም እንዲያም ኣብ ልተመረጹ ዓይነት ዝርእቲ which is ቱ ኢኮኖሚ ወሕስ ብምግባር መዳይ ተሸይጦም ይኹን ኤክስፖርት ተገይሮም ድልድል ቁጠባ ብምፍጣር መዳይ ረብሓ ኣለዎም ተባሂሎም ልተነጸሩ ተኽልታት ሕክምናዊ ኸይድታት ንምስላጥ artificial intelligence ቱ ሓበሬታ መአከቢ ሓደ ዓዊ ሴንተር ኣለዎ robotics big data ባይታ ለሓዘሉ ማለት እዩ ናይ ልተፈላለዩ ምሁራት ሓሳብን ርኢን ርድኢትን ተጸሚቁ ለቶም ተኽልታት ልሙሓስ ብቀሊል ኣግባብ artificial intelligence ባይታ ሒዙ ኣብ ሕድሕድ ከባቢ ሃገር ለሎ ዝርእቲ ኣብ ለለዎ ኮይኑ ኣብ ለለዎ ኮይኑ ቶም ተኽልታት ንምሕካም ለተሰናደ ሓደ ዓዊ ባይታ ኣሎ ካውዝ ተቅጽልቶ ሞተሎ ደሞ ብሬሽን ተሓሲብና ሓደ በዓል ሙያ ሕክምና ለኽንደይ ዜጋ ወይ ከዓ ለኽንደይ ውልቀ ሰብ ይበጽሕ ብብርካ ሃገር ስለዚህ ለኽንደይ ወጽሑ ለኽንደይ ከሓደ which is ላ ብብጽሒት እንኳን ተመጽናስ በጣም ውሑዳት ይተርፉ ብዙሓት ግዳይ ሓስያ ወይ ከዓ ሞት ይኾኑ ማለት እዩ ስለዚህ ለኣመሰለ ጸገም ንምቕራፍ ኣብ ልተመረጹ ወይ ከዓ ደሞ በጣም ብሰፊሑ ኣብ ልዕሊና ሓስያ ከውጽሑ ይኽእሉ እዮም ተባሂሎም ንጹር ገምጋም ኣብ ልተወሰደሎም ሕማማት artificial intelligence መሰረተ ድሒስኻ ሕክምናዊ ኸይድታት ልምስላጥ ልተገበረ ምድላው ኣሎ ያው ብቐንድን ደሞ ለኣመሰሉ ናይ ልምዓት ጠለባት ባይታ ክሕዙ ልኽእሉ وحس سلام للو هاجر تهلت اللايو. سبالة مرها خطقصليها مستناي حرشان ناي artificial intelligence ويد ما سب سرح بالحزل لو ربحة من البات مستناي أب هاجرنا تكاب حزي تحرش هذا مروحه سلال غنت زل قطبة نزيد ما بحد حرستاي تاي عينة ربحة كهبز خمس خل خطقصليها من البات جنفتي إكسبو تي وعلى مسرت مقبار سرخوا وقاشات ونيرم يوم كسخاون خطقصل اللي قدم المنستر دكتور أبي أحمد كافتم أو تاريخيهم مدرز اسمه حدا يوم مدرد ما ملختات نيرم وم إثيوبيا بعودي سبسرح بالحي ويد ما ديجيتال مسرة المعاتاتن سرحت ما معملك لتن زعم السلو تصرحهم زلا سرح ني هاجرات أفريقيا مريح هاجر تقون الله بزحت وصيتاوي سرحتات تسرح خمزلا افتي وعلا قليص من يرم يوم ازي تاي بمنتايو زشرف ويم بمنتاي زرق اندحريلنا يوخينا امناي سلام نصطان كرأ كلو امناي استفلاليو ناي قانقا كون يخلي ويم امناي ديجيتال ايكونومي ويم ديجيتال قطبا ون كرأ كلو يسرحو زلو سرحتات عرسم زمسكر ويم زرو يوم
እቶም ቀዳማይ ሚኒስተር ወሲኾም እቲ artificial intelligence ወይ ድማ ሰብ ስራሕ ብልሒ ክበሃል ከሎ ንምዕባለን ምትሕባርን ኣፍሪካ እውን ንጥራሕ ንባዕልና ንዕበ ጥራሕ ዘይኮነስ ንኣህጉራዊ ረብሓ እውን ዘለዎ ካባና እውን ክንወፍዮ ዝግበአና ክንወፍ ከም ዝንኽእል ዘገለጽሉ እውን ሓሳብ ነይሩ እዩ ኣብቲ መድረኽ ተረኺቦም ማለት እዩ ኣፍሪካ ብሃገር በቆል ወይም ድማ ብሰብ ስራሕ ብልሒ artificial intelligence ንብሎ ዝተመርሐ ሓቋፊ ዝኾነ ሓቋፊ ምዕባለ ብምምጻእ ሽቶታት ኣጀንዳ 2063 ንምዕዋት እውን ቁልፊ እጃም ክጻወት ከም ዝኽእል እዚ እንታይ ማለት እዩ ኣጀንዳ 2063 ኣብ ሕብረት ኣፍሪካ ኣህጉር ከም ሓንቲ ዓዲ ወይም ድማ ንንባዕሎም ብጉርብትና ክኾን ይኽእል እዩ ወይም ድማ ኣህጉር ከም ሓንቲ ሃገር ንምሕሳብ artificial intelligence ተጠቂምካ ብዙሓት ውፅኢታዊ ስራሕታት ክስርሑ ከም ዝኽእሉ ንንባዕልኻ ንምትእስሳር እውን እቲ ናይ ዲጂታል ቁጠባ እውን እቲ ናይ ዲጂታል ዓለም እውን ንምትእስሳር ዓብዪ ረብሓ ከም ዘለዎ እዚ ኣብ ግምተ እትያ ድማ ኢትዮጵያ ትሰርሕ ከም ዘላ ኣብቲ መድረኽ ተረኺቦም መልእኽቲ ተሕሊፎም እዮም ኣብ ኢትዮጵያ ዝተጀመሩ ስራሕትታት ኣለዉ ከም ኢንስቲትዩት artificial intelligence ከም ትቅድም ዝበልካዮ ዝተጣየሸ ትካል እዩ እዚ ንፅባሕ ተባሂሉ እንድሕር ፀኒሑ ተን ሃገራት ዓለም ንሓለፋኻ ናቀድማና ብዝኸዳ ቁፅሪ ንድሕሪት ኢኻ ሕዚ እቲ ዘለዎ ብርኪ በፂሑ እቲ ዘለዎ ብርኪ ከዓ ናብ ረብሓ ተጠቂምካ ናብ ረብሓ ንምውዓል ከዓ ናትና እጃም እዩ ስለዚ መጀመርያ ኢንስቲትዩት artificial intelligence ዝበሃል ትካል ክጣየሽ ኣለዎ ንኡ ዘድልዮ ዕጥቂ ብቴክኖሎጂ ብሰብ ዝተምሃረ ዓቕሚ ሓይሊ ሰብ ክማላእ ክውደብ ኣለዎ ካሊእ እዚ ተጠቂምካ ዲጂታል መለለይ ንኣብነት ብሃገር ደረጃ ዞም ናሽናል አይዲ ዝበሃል ፋይዳ ዝበሃል ዝጠቅም እውን ሓደ እታወት ተገይሩ እዩ ዝጥቀም ሓደ ዜጋ ኢትዮጵያዊ ዝኾነ ዜጋ ካብ ኢትዮጵያ ወፃኢ ዝኾነ ዜጋ እዚ ናሽናል አይዲ ይብሃውን ኢትዮጵያዊ ዝኾነ ዜጋ ግን ንዝተፈላለዩ ረብሓታት ዝውዕል ከመጋጣሚ ኮይኑ ካብ ከባቢው እዚ አይዲ ናሽናል አይዲ ወይም ድማ እዚ ሃገራዊ ናይ ቀበሌለይ ክህልዎ ይኽእል እዩ መለለይ መንነት ዝበሃል ወይ መፍለይ መንነት ዝበሃል እዚ ናሽናል አይዲ ተጠቂምካ ግን ኣብ ዝኸደ ናይ ሃገር ኣብ ዝኾነ ጫፍ ወይም ኩርናዕ ኮይኑ መለለይ ካርዱ ወይም ናሽናል አይዲ ተጠቂሙ አገልግሎት እውን ክረክብ ይኽእል ንጹር ዝኾነ ሓበሬታ መን ኢኻ ካበይ መጺኻ እንታይ ኢኻ ዝብል እውን ዜጋ ምዃኑ እውን መፍለጢ ከም ዝኾነ ዝስራሕሉ ዘሎ ሓደ ስራሕ እዩ ስልጠና ዞም 5 ሚልዮን ኮደርስ ዝበሃሉ እዚ ኢኒሺየቲቭ እዚ እውን ዝተወሰደ ነዚ ከም ሓደ መጋብ ተገይሩ እውን ስለ ዝውሰድ እዩ ስለዚ እዚኣቶም እውን ሕልምታት ዲጂታል ኢትዮጵያ ናብ ባይታ ክወርድ ወይ ድማ ጭቡጥ ንክኸውን ሓደ ትጥቀመሎም ዘላ ዛዕባታት እዮም ወይም ከዓ እቲ ሕልምታት ዲጂታል ኢትዮጵያ ግሁድ ንምግባር እውን ዝቶም ቴክኖሎጂታት ዝጠልዎ ወይ ድማ artificial intelligence ናይ ባዕሉ እጃም ከም ዘለዎ ኣበርክቶ እውን ከም ዘለዎ ገሊፆም እዮም ብዙ ምስዚ ተታሒዙ ትትካል ዝመርሑ ዘለው ዋና ዳይሬክተር ምምሕዳር ድሕንነት መርበብ ሓበሬታ ትዕግስቲ ሓሚድ በገነን ኢትዮጵያ ምምሕዳር ድሕንነት ሳይበር ዘጠናኽሩ ቁልፊ መሰረተ ልምዓታት ወይም ድማ ዞም ዲጂታል ዝበሃሉ ተሃንጸላ ብሰፊሑ እዚ ንምንታይ እዩ ቴክኖሎጂ መሰረት ኩሉ ነገር ምዃኑ እናተፈለጠ እቲ ቴክኖሎጂ ክንጥቀመሉ ተኾይናት መጀመርያ ነዚ ባይታ ክትሕዝ ዝኽእል መሰረተ ልምዓት ክዝርጋሕ ኣለዎ ኢትዮጵያ ህልው ኩነታት ብዕሊ ተረዲኣ ቶም ቴክኖሎጂታት ብሃገር ደረጃ ብኣህጉር ብዓለም እውን ተናሕናሒት ክትኮን ትኽእል ቴክኖሎጂ እውን ወኒና ክትጥቀመሉ ትኽእል መስርሕ እናሰርሐት ምዃና እውን ገሊፀን ነይረን እየን ኣብቲ ህንፀት ስማርት ሲቲ እውን ዓብዓል ዝኽእለ እጃም ከም ዘለዎ ንኣብነት ሓደ ከተማ ብኮሪደር ልምዓት ክለምዕ ከሎ ከምቲ ናይ ቀደም ዝነበረ ዘይኮነስ ስማርት ሲቲ ዝበሃል ዘመናዊ ከተማ ዝበሃል ኩሉ ዓይነት ዝወነነ ድሕንነቱ ዝተሓለወ ድሕንነት ተሰሚዕዎ ዜጋ ኣብ ዝደለየ እዋን ንክንቀሳቀስ ብዝኽእለሉ እቲ ናይ artificial intelligence ናይ ባዕሉ ዝኾነ እጃም ከም ዘለዎ እውን ተላዒሉ ነይሩ እዩ ትክክል ፊሽ ያው ከምቱ ልገለጽካዮ ሰላምን ድሕንነትን ውሕዝ ንምግባር ለተኸደሉ ርሕቀተሎ ያው ኩሎም ናይ ልምዓት ሽቶታት ክዕወቱ ዝኽእሉ ሰላምን ድሕንነትን ማሕበረሰብ ሕድሕድ ምንቅስቃሳት ኣብ ትሕቲ ቁፅፅር ወይ ከዓ እቱ መንግስታዊ ጠመተ ብልዕሊኦም ዓሊብዎም ማሕበረሰባዊ ህድኣት ክህሊ መሰረት ምድሓስ ትከኣል ተሎ እዩ ያው እዚ ካብልኻ ቶም ለብራኻዮም ነገራት ከም ለለው ድሕንነት መርበብ ሓበሬታን ጠለብ ሰብን ከዚ ከምቱ ልገለጽካዮ artificial intelligence መሰረተ ድሒስኻ ኣብ ሕድ ከባቢ ለሎ ምንቅስቃስ ንምፍላጥ ኣብ ሕድ situation room ልጥለዎ ሓይሊ ሰባት ኣለዎ ስለዚ ዙ ነገር እዚ ብኣግባብ ታይኻ ተኸዶ ኣብ ሕድ ከባቢ
للو نجارات لمقصصار سب دخاميو بقدما يون أب خلوت زعباتات خمد جلسنا يو سلزي بأجباب programming ويكع تو robotic existence لتقلب تقلب بمملأ مداي AI لهلو ربحها كرنا جزايو سلزي إثيوبيا لا أمسلو مدلوات بمقبار مداي خمتو لا جلس خيول سنة حقا كودر سلو بمداي programming يكون تو robotic existence بايتالك حس تو robotic نو هاوي كعاتو تو بناي فلتات مدلوات للوم سبات أقدست بمخانهم بأجباب اللي تفلالي انتس بأجباب كودينج انتس بتو سروع ناي مهرو خيدتات لا تجورو لتصنحوا مدلوات اللو زوم نجارات زيوم لعبي يوم لخد اللو مالتيو زي كابلنا مرئيت سب سرح استوعلو إثيوبيا انتاينتو نمرد على خلونا مدرك أبو خبر قدامي مستر أبي بلتوسنا أجباب تدهسسنا تصبغيو ياو تو بايتا افتو مرئيت خبر قدامي مستر أبي أحمد قاعد حن مساخوم ملوختو مسعيبو افتو ايتكس مالتيو بقال high level policy dialogue on the development and regulation of artificial intelligence in Africa يوم لولو which is العلزة policy أم معبالن ما محرحنا عستوعلو تسبسر أفريقيا نا أفريقيا نايتم زعبا موت أنتني زعبا مملأ هقاف تلبه هقرنا حتى أغمى حيل سبنيو مثالي artificial intelligence بايتا دحيزنا نخد لنا تغوينا مهوراتنا غندي أقباب يوم خذ عالم لسقوه نقرلو artificial intelligence بايتا انت دحيزو هقرات كوتهدر جميرها كسا expertise الجورو مهورات بartificial intelligence تتكيو نايسب ناي مشك الزعبا تأيو لخون لولو حتوتات مهوراون مسارتاون يوم سلازي زي بمعراق مداي أفريقيا مدلوات تقبر اللوا سلازي تو مدلو تأيو تو ممرح حقدات ويكعتو regulation تو development تو تايل بحال تو dialogue on the development تو نايتو عبيت زتا عقداسيو مالتيو سلازي إثيوبيا للوا نجارات قللتي خوني خمتو عن طول جلوس خلقا خلتها نجارات أب artificial intelligence بأكل خيرنا الدهاسسنا يو خلتها نجارات اللو خلقت زعباتاتون بقدم صعب لوطو تو حلوة وحسنا خبابي 10 كيلومتر رحقت من كسقاس الخيل سب سرح استوعلوت زمسرتو روبوتات بايتا حيزوم كاميرا يقوني تو which is تو كاميرا تو فيس ريكوجنيشن تو حد نجارات لتلو نجارات بمقراص مداي حقاو ناي مدحانيت زوور كون يخليو شقط بلاي غبو ويكا مهرت بلاي غبو اغباب ناي هاجر حفتي صقا بلاي اغباب لكوص لقوصاصرو بزح ركابوتات له ازي زعبا انت قصلتلو ازي مسرح لاب زمصعنا براخه تختيلو كلونا سلالخيل عالم نعنا باغبابتاي تطمتنا تخيل بلا حقوفيو لمثالي نحنا بنركبلو بركي ايكونومي لنا مدلوات لنا قلل لنا سلازي نحنا زو بايتا زد حيزنا نختل لنا تو نحنحاو ناي ايكونومي نحنح باغباب تايو نغرات فطيرو افريكا هم افريكا هلاونا كغدادر لخيل نغر كل سلالخيل زو نغر زي كندالولو لنا لبل ملختي لحلفتلو اغاطامونيو بزا غاطامي ኢትዮጵያ መንኮራኩራት ካብ ተምጥቅ ከርና አሞት ሓሊፎም አለው መንኮራኩራት ናብ ጠፈር ምስዳድ ሓበሬታ ናይ ካብ ዛዕባዩ ኢትዮጵያ ብጣዕሚ ብልገርም አግባብ ብለይ ምርዳ ብዙሕ ሰባት ለማሐስ ሄስ ወይ ክሪቲክስ ልዳለውሉ ኮይኑ ግን ቱ መሰረታው ዛዕቡ ለይፈለጥዎ ሓደ ዓዊ ዕማም ተዓምም ላያ ሳተላይት ሲቲ እንዳሃነጽት ያትርከብ እዛ ሓበሬታ ዲኮድ ምግባር ወይ ከዓ ናይ ምቅባል ዛዕባዩ መንኮራኩር ሰዲድ ካለኻ ሓበሬታ ተቀበለ ለኻ ስለዚ አንፈት ሃገርኻ ኢኮኖሚ ሃገርኻ ትንጽረሉ ስሩት ዛዕባዩ ስለዚ ከም ሃገር ለኹርዕና ዛዕባዩ ልኾንሉ ማለት እዩ እዚ ዲኮድ ብል ተገበረ ከምቱ አቀዲምና ልገለጽናዮ በቀዳማዩን በድሮን ምርኢት ላተር ነይሩ ሓደ ግዜ ክቡር ቀዳማይ ሚኒስተር لخون ناي إيكونومي طلب زمسرته حتى أب لخون وعلى تلعيلو أنحنا فاينانساو طلباتنا لدرون معدقي يخوم تدريو تفيلنا نحمل لنا درون لعدك تليو أمطو إلهم بقلت تناقيرهم نيرهم يوم تو إثيوبيا لوصحتو له براخه لمملخات لخدلو ويكا لصفرلو سروت نتبيو سلازي بارتيفيشال انت بمنكوراكور ابيلا بساتلايت سيتي ابيلا حبريتات انت ليخا artificial intelligence ويكا artificial intelligence زمسرتو درون ناي منقسقاس خيد بايتا حيزو هاجر وحسنا للو اغباب نغراتا لكتخد بحتاو برن ناي معباله مكحكح ويكا مخفتي
إلنا نصرح نخلينا تصرحهم نجارات هالمو صعيبة لهم تصوم حسابات اللو عاوز مدرخ عاوز إكسبو تكنولوجي كاب حبرات عرب إمارات ونزمسو قاشان يرمي مفتي وعلى تساتفوا أبو منبر كاوزل حنة سايبر حبرات عرب إمارات دكتور محمد الكواتي زبحال مالتي كابتم عدمات حدا خوينم ترخيبهم تكنولوجي عالم زقيريو عوي عقمي ون كم زلوه زفلتيو من رجاس دحنة سايبر من رجاس لا علاوي هاجر دحنة مالتيو artificial intelligence مالت سلازي زي سب سرح بالحين ولو زي ندحر كوينو زيهم نمرقاص او زيهم مربراب او زيهم مسرح نناغا صباح زي بحال زعبا كونو لو هاجرات بتخرت كسرح لو نو زي سلازي ايثيوبيا خزي تخدو زلا كيادو تخدو زلا خيدي زبرتات عز التبابعيو افتي اكسبو تكنولوجي خم تقدم الكاز جلس كايو حدش حن حمش تميت درونات استساتفالو مريت أبا أير تخيدو نيريو زي مشيت مسموخانو تندرونات ننبع على تواديدا بزريو مريت أبا أير زفتورو صباغة ويزفتورو ملكع نيرو زي درون ونينكا تندرون أب سرحة وعيلكا أبا أير مريت مبصح مالت صبوك يادو إنا نغد لنا أتن استساتفا ببزحي قصري نايتندرون ون تاريخا كاب أفريكا بأفريكا برك تاريخا ون فلا ما يزبحالي زبل عوص العيل استقلت أي نيرو مريت تندرونات أكالتي إكسبو تكنولوجي إثيوبيا عسرا حمشتي تغيري توسيدو سلازي زي كساب حزن نخدو لنا خيدي وصيتاوي ويما زعقب وصيت ناتمزغول يخيد كمزلو حدا مرغاغص እዩ ስለዚህ ቶም አቦ ወንበር ካውንስል ድሕነት ሳይበር ሕብራት ዓረብ ኤሚሬትስ ዶክተር መሐመድ አኳቲ ውን እቲ ተኻይደ መርኢት ዝነበረ ፎረም መሰረት ምግባር ተባይታ ዘለውን አው ኮይኖም እናተመልከቱ ናይ ሃገርና መራሕቲ ካብ ዝተፈላለዩ ሃገራት ውን ዝመጽፍቲ ኤክስፖስ ተሳተፉውን ናርእዩ ተንድሮናት يزناقو منبارم يقرمو منبارم ون كافت مسلي زرقنا يو حدا ملكتيو سلازي زي نصبح زي بال لومي هاجرات بتخرت كسر حلو زيك با تكباريو إثيوبيا طرح زي هونس خالو هاجرات أفريقيا ون زيك صعبوا اللوان زبل مالختيم حليفهم ازمريت زي بإنستيتوت ارتفيشال انتليجنس إثيوبيا بمحدار دحننت مربب حبريتان بحبار زي سنادو ويو سلازي عفتي وعلا زو وعلا زي تخايدو زي زاكل وصيتا بمارو تم تكالاتون كم زتحبنو وصيتا بمارون كرعات كم زتسمعم زغلصو ليو تندرونات ديجيتال ايثيوبيا وي حملواي اثر استفالاليو نغرات ينزر يانيرن نفتاير نا ايثيوبيا كارتا يسلا نيرن مرحتي هاجر نامنت ناي قدامي مينستر دكتور ابي احمد مسلير يانيرن ناي زي حملواي اثر نبلو أبي تايسرح له زبل سون بزر ملكوعي توي ملأخت ون زلوا يتزاريو زنورا مريت ون سلازي حدش عن حموش تميتن درونات استفلاليو ملكع بزلوا ويم دما مريت أب أير رأين أتي وعلا كم زتزازم يتي زنورا وعلا مرها هو ياو كاب زربا خبر قدام مستر أبي أحمد كاب العلخو ياو دبلوماسيا وربح للو هذا سرت نجرافتو ما أتوي زروهم أب دحر وسنات سكندتات قاعد حنو مصاقوم بالولو مالتي وير افريكا يونيتي has always found the voice and vision بمال ኢትዮጵያ ይገልጹ ናይ አፍሪካ ድምጽን ራእይን ወይ ከዓ እማተን አብልን ጽረላ ሀገር ኢትዮጵያ قاعد حن መጻቆም ልብል ንግግር ወይ ከዓ መደረዮም ለስሙዑ ያው ኢትዮጵያ ከምቱ አንቶ ልገልጽዎ ናይ ባዕላ ምድለዋትን ተለዋውን በብርካ ዓለም ለኸልንቀሳቀሱ ዓበይቲ ትካላት ናፍቱ ዋዕላ ዕዱማት ኮይኖም مرأي لمنتاي اللي للنجر كندس جبويو ياو خمت تفولتو حد نجرات لمقبل يتسجمنا يو تو دحربايتانا تو التكنولوجي لنا قربيتان عالم بمنتاي أجباب تجوعز لا لبلن ناي بوليتيكينياتات عقناوي رديتن مسارة بمقبر تو رديت لفترة سلوى كنقطت يسرعنا يو سلزي لما عملوا هاجرات صراحة تاتهم لمسلات بأجباب تاي يخدلوا بكنياتهم هم ريفرنس تو تاي نايتو كونلنيال سنتمنت كابرسنا جناس لليوتة لبعلنا للنا خبري بتعامي للتمعراري يخوني إلنا المجلات لسكفنا نجري لي سلزي هاجرات
لاب حدا بايتا لممصا تو كولونيال سنتمنت لقدفلنا ابرون كون يخليو الستات بمتعراي مداي ستورن مدلواتن سلازي افريكا خم افريكا هاغوفاتا بقلطف مليا لكتخد لتجبر صعري لترئيلو يو بي ያው تو افريكا تغبرولا تو افريكا تطلبويا يليايو توفيلو للتوزع زعبا هاغرات ወይ ከዓ መራሕቲ ሃገራት አፍሪካ ናብ ኢንስቲትዩት አርቲፊሻል ኢንተለጀንስ ጽውዒኻ ወልሆነ ዋዕላ ኢትዮጵያ ልኸደትሎ ምርሕቀታት ምርአዩውን እኹል መሆነ ነይሩ ግን ያው ቱ ዲፕሎማሲ ንግዱውን እዩ ስለዚ ምስ ሃገራት ለሎ ልስሉስ ወይ ከዓ ልተማዓራርየ ንግዳው ርክባት ብምዕራይ መዳይውን ባዕሉ ልኻለ ረብሓ ኣለዎ ለኻልኦት ሃገራትውን ኤክስፒሪየንስ እዩ ኢለ ይሓስብ حزبون علالنا نعطل أيو فلاماي زعبانا زازمنا نفتخال أوي زعبانا خن قصل مرها قال أوي زعبانا غير حزنا يزلنا وعلى فورم فاينانس إثيوبيا زملكتيو بايزوي بزحت فورمات وي بزحت مدرخات يا موضوع الحلفه سمونا إثيوبيا استسالطوا بزحت عالم لخاوي مدرخات إثيوبيا زسنادتهم مسكالات علامات ونركب غيرها استساتفوا زت سنادو مدرخات نيرميم سلازي فورم فاينانس إثيوبيا ون ابتي زازمنا يسمون حدا كاب استسالطوا حوي مدرخ ينيرو أفتي مدرخ مراحة هاجر استفعل الملقطات أم حلاليفهم يوم كافت ملقط زم حلالفه بريزيدنت فيدري تاي أسكاس اللاسي تاريخ ملقط محلاليفهم نيرم أبي تبيع زتوجنا من محيش ماكرو قطبة الله كل جزء نقوله زي سقيلو بهال زي كونس بزح مسرحتات بزح ناي سرار حلوتات بزح ناي تكنولوجيا عتكي تغيرلو نفس راح استأتوا أيو أبي حسر أوان زيد ما وصي تمزجيو وصي تمزجيو كبحال كله زي للرألو بقدماي مصوب حدا ما أخل عقلقلة المليارنا زنا artificial intelligence الله فاينانس سرار حتى الله سلازي وصي تمزجيو اللي حتصير جزء نجمر بريلهم كليسان ويم عود فاينانس إثيوبيا لعلي حدا كفل زمن زعكل عدمة زلوا أيو جن هندت عدمو تعاطى عفاين ويم دما تكنولوجيز تعاطى عن خينو أب عقلقلة وهاو ويما بسرارحو أيزبنا يصنيحو صوزين مزبان زخير زلوا خيدي وصيت زمزجب زلوا يتوهيلا أبتزي زيد ما بفلاي كافتو زنورنا يوصينا أنا بزحش سرارح زمناوي أسرارح خنا أتخلنا بدهوتات الله ويم عنكفاتات الله زم عنكفاتات نمسجار كسرح زقبو مسرح تاتلو قدم ساعة بهي بكمالته زين مسرح حقافن زبن زطلو مسرح نمفتار ممحيش مايكرو قطبا زبال تكبراو تغيرلو قصالي عود فاينانس هاجرنا ناب ديجيتال نمسشغغارون اب زغبر ربرب كسرحو زغبوم تحساب زغبره ويم دما مسرت زلوو مسرح اب قمت زاتي يسرح كنسرحهم زلنا توم بريزيدنت كسمرو لزغبا زعبا يلوم زلعلو ينيرو ديجيتال إثيوبيا قاعدين مغبارون اب زغبر منقسخاس زي اجامو لعليو زتفعلالي مسارات المعاتات مهنا صلو زخزي تخايدنو لنا اكسبو ون كابه مبرق افريكا فلما اكسبو مخانو زي فلما اكسبو يكون بر بقصالنت ابا خالوت هاغرات افريكا ون تمكرو لوت زغبرلو ابي ኢትዮጵያ ون بقصالنت كافتم زلو مسارتنا غبركا زلو دخمتات انتايم اسكا حز تمزغو عوتات انتايم تم عوتات ناطناخركا نموصال تم دمهتات ون مفتاح اجام كم زلو تخرت وانت لو هاي وكسرح كم زلو العلم نيرم يوم ديجيتال إثيوبيا 2025 قاعد نمغبار استراتيجي تحانصيصو متغبار كم زتجمره افتي وعلى العلم يوم عود ديجيتال مهزو بوتا توهيونا تسرحيو بهال سرحن مسرح نون كمو تمساسالي بهال سرحن مسرح كبهال كله اتبهال سرحنا ون عسرار حتاتنا ونفقمت ذاته كزبن كم زلوه نزين مقيار دما كسرح كم زلوه افتي مدرخ كم بانل ويم كم فورم تغيرو تلعلم ميت كم استغور لمون تلعلم يم علم لخ تلواواطاي عقم تكنولوجي مهناص يدليو مخنيات علامات زلون عقمي علامات زلون عقم تتقيمن اب لعل خالوت زي عبيا وي مزمعبا زركب هاجرات ون ناي بعلن صلوا وي مصعنتو كحدر رايخلين سلازي مزين وددار تصعنتو تጸቃጣይ نزي مخان ويم دما ناي تصعنتو تبدالاي نزي مخان عرسخا بقيخا ويم دما عرسخا امعبيلكا مركب دما قدن بمخانو تكنولوجي مهناص
قد مخانو كل مداوي دحنا نستوز ترجعت سرعة فاينانس ونكل استوينو تناي سرعة فاينانسنا زحشة قلت الناس زلوا قلت في كون تخوينو زياتهم معتقبونا قداسي مخانو تلعيل النيريو زتمال إلى علاونة حجر نكهلون قدنيو حزيزي بفلايت ناي سايبر تقعات بحالله ناي سايبر تقعات كبتصح انتلو هاجرات استفلا هاجرات استفلا هاجرات بتصح خلو استفلا لي غداتات بصحهم استفلا لي عنوتات كم زوصحو نفلطينا سلازي نزي عرسخا خيلكا نزي نمصوار زخل عدك تكنولوجي فلتت اسرار حكم زدلي افتي وعلى استل علي نيرو زي حقاو زور ገንዘብ ሆነሎ مستناي سرعه فاينانس تتحيزو زي نمعقات زيوم نمقصصار بفلاي ገለገሊኦም ቅዱስ ዘይኮነ ተግባር ከውዕሉ ዝኽእሉ ገንዘባት ንግብረር ዓደ ከውዕል ዝኽእል ገንዘብ ንምቁፃር እውን ዓርሱ ዝኽኣለ እጃም ወይ ብጽሒት ከም ዘለዎ ብፍላይ ጸሊም ዕዳጋ እውን ኣሎ ጸሊም ዕዳጋ ቅድም ክብልት ናይ ማይክሮ ቁጠባ ምምሕያሽ ቅድም ምክያዱ ኣብ ጸሊም ዕዳጋ ዝነበረ ኩነታት ንፈልጥ ኢና እዚ ብላክ ማርኬት ዝበሃል ሕዚ እዚ ንምፍታሕ ቶም ናይ ባንክታት ውድድር ንሕንሕ እቲ ናይ ነፃ ዕዳጋ ፍቁድ ምዃን ናይ ዋዕሉ ኣስተዋጽኦ ይገብር ምህላዩ ዝገለጽዎ እዩ ነይሩ ያው ፊሽ ዛዕባና ቱ 00 ቁጠባ እዩ ያው ኢትዮጵያ ኣብ ክልል እንርከበሉ ግዜ ኢኮኖሚዬ ክውሕሰለይ ይኽእል እዩ ኢላ ለተለመቶም ነገራት ኣብ ምትግባር እያ ትርከብ ሪፎርም ቁጠባ ማክሮ መሰረት እንደሓዘ ይርከብ ቶም ሪፎርም ቁጠባ ማክሮ ባይታ ለምድሓዝ لربحو ነገራት እውን ታአዮም ኢልኻ ወይ ካዓቱ መሰረታዊ ወይ ኮንስቲትዩንት ኢልና ክንጽርሖም እንኽእል ነገራት ብሰሩ በማክሮ ጥራሕተ ላይ ሆነ ኣብ ስርዓት ኸይድ ንግዲ ታይታዮም አገደስቲ ኢልኻ ምፍላይ ጽቡቕ እዩ ያው ንግዲ ማለት መንግስቲ ዜጋ አቅሚ ቁጠባ እዩ ስለዚህ አቅሚ ቁጠባ በአግባብታ እዩ መታሃኒጹ ለዜጋ ፈሰስ ተገይሩ ዜጋ ሞዲሱ ለመንግስቲ አታው ገይሩ ቱ ሽኽርክሪት ወይ ካዓቱ ዋሕዚ ኢኮኖሚ ስሩዕ ክኾን ልብል ዛዕባ እዩ ኣብ ክልል እዚ ልተፈላለዩ ምድላዋት ኢትዮጵያ ላገበረት ጸኒሓያ ስለዚህ ማክሮ ኢኮኖሚኣ ወሕስ ልክኾን ኢኒሻሊ መጠን ገንዘብ ውሉል መጠን ገንዘብ ዝያዳ ክኾን ክኽእል ኣለዎ ኣብቱ ማይክሮን ማክሮን ኢልና ኣብ እንሰርዖ ቅዲ ቁጠባ ቱ ለዓበየ ገዘፍቲ ነገራት ብዙሕ ኣናእሽተይ ነገራት ምንቅስቃስ ልክኽእል ገዘፍቲ መጠን ካፒታል ክህል ክኽእል ኣለዎ ስለዚህ ዞም ነገራት እዚኦም ልክህልዩ ካብ ልተግበረቶም ናይ መጀመርያ ኸይድታት ሓዲዩ ዲጂታል ፋይናንሲንግ እዩ ያው ዲጂታል ፋይናንሲንግ ገቢልኻ ልርከብ ረብሓ ብልተወሰነ መልክዑ ክንጽርሖ ገዳሲ እዩ ልዑል መጠን ክዙን ገንዘብ ኣብ ባንክታት ክህሉ ዕድል ይፈጥር እዩ ማለት እዩ ልዑል መጠን ክዙን ገንዘብ ኣብ ባንክታት ሃልዩ ማለት ሓሳብ ለለዎም ሰባት በኮላተራል ይኹን በኮላተራል ፍሪ ይኹን ብልኾና ወይ መንግስት ብለመቻቸውም አግባባት ልቃሕ ረኺቦም ላብ ኢንቨስትመንት ልካኣትዩ ሰፋሕቲ ናይ ገንዘብ መጠናት ኣብቲ ከባቢ ልክሽክርከሩን ካብ ዴይሊ ላበረር ጀሚርኻ ክሳዕ ቱ ስኪልድ ማን ፓወር በሓፈሻ ቱ ናይ ፋይናንስ ዝውውር ወይ ካዓቱ ምሽክርካር ልክህልን ቁጠባ ስሩዕ ዋሕዚ ልክህልዮም በዓሉ ልኻኣለ ረብሓ ኣለዎ በኻልኣይ ነገር ደሞ ሃገር ከም ሃገር ቱ ልዕልና ወይ ከዓ ሶቨርኒቲ እንብሎ ነገር መግለጽዩ ሓዲዩ ኖት እዩ ሃገር ኖት ኣለዋ ዓለም ለኸ ስርርዕ ፋይናንስ ኣሎ ሃገራት ኖት ክሕትማ ካብኣተን ልጥለብ ክፍሊት ኣሎ ዝክፍሊት እዚ ወርቂ ኸዚንካ እውን ክኾን ይኽእል እዩ ስለዚህ ዲጂታል ፋይናንሲንግ ትበሃል ተሎ ብስልክናን ብኻልኦት ለኣመሰሉ ዲጂታል ብልኾኑ አግባባት ቅርሺ ናይ ምዝውዋር ዛዕባ እዩ ቅርሺ ካባየ ወፅዩ ተመሊሱ ካብ ባንክ ልወፀሉ መስርሕስ የለይ ስለዚህ ኣብ ኢድ ልባኽንን ለተወሳኺ ወጻአታት ሃገር ልክተውጽ እትግደደሉ መስርሕ የለይ ቶም ተወሳኽቲ ወጻአታት ኢልና ለሓዝናዮም ናይ ሕትመት ቅርሺ ወይ ከዓ ኖታትን ካልኦት ዛዕባታትን ቱ ማክሮ ብልኸደሉ አግባብ ይኽድሞ ዞም ወጻአታትና እዚኦም ላፍቱ ማይክሮ ሰሪዕና ኣናእሽተን ደቀቕትን ብኣግባብ እዚ ልቱ ማክሮ ደገፍቲ ክኾኑ ምግባር ይከኣል እዩ ልብሉን ካልኦት ኢኮኖሚያዊ ስልሒታትን ባይታ ድሒስኻ ውሕስ ቁጠባ ልምህናጽ በዓሉ ልኻኣለ አጋጣሚ እዩ ሓደ ቱ ማክሮ ኢኮኖሚ ውሕስ ልምግባር መንግስት ካብ ተግበሮም ተግባራት ውሽጢ ሓዲዩ እዩ ያው ኣብቱ ለሓለፉ መዓልትታት ዕዳ ብሔራዊ ባንክ ላይ ምህላው መንግስት ኣብ ውሽጢ ዓዲ ልረኸቦም እታወታትን ይኹን
ብዲፕሎማሲያዊ ኣግባብ ካብ ሃገራት ወፃኢ ዝረኽቦም ሓገዛት ይኹን ካልኦት ለኣመሰሉ ነገራት ኢፌክቲቭሊ ናይ ምጥቃም ዛዕባ እዩ ከዚ እዚ ንብል ተለና ካልኦት ብዙሕ ኣዳሒዝና ክንሪኦም ልግቡኡና ነገራት እውን ኣለዉ ያው መንግስት ብቅድስና ሓሳብ መንግስታት ላይ ይኹን መንግስታት ብቅድስና ሓሳብ እዮም ልኸዱ ኢትዮጵያ ከምቱ ትፈልጦ ዲማርክድ ዝኾነ ኢኮኖሚያዊ ዋሕዚ እትኽተል ሃገር እያ ነይራ ከዚ ብለሎ ኣግባብ መንግስት እንድሕር ልቕሓት የውፅአይ ማለት ቱ ልህነፁ ልሳለጡ ኢኮኖሚያዊ ምንቅስቃሳት ላብ ውልቀ ዘፈር ንክኸዱ ናይ ምግባር ተርእዮታትን ተበግሶታትን ተግባራትን ኣለዎ ማለት እዩ እዚ ማለት ደግሞ ዓለም ሊበራል እያ በነገራችን ላይ ያው ናይ ውልቀ ሰብ ሃፍቲ ተሳትፎ ብጣዕሚ ኣብ ለተባብዕ ትረንድ ውሽጢ ሙሉእ ብሙሉእ ኣትያያ ምባል ለኽእልና ሓቅታት ኣለውና ብቱ ኮሚኒስታዊ ኣግባብ ይኹን ካልኦት ስነ ሓሳባዊ ቅድታት ልንቀሳቀሳ ሃገራት እንተ ኸይድኻ ብጣዕሚ ብቁፅሪ ብዙሓት ውልቀ ሰብ ሃፍቲ ወይ ከዓ ቢልዮነርስ ኣለዎም ስለዚ ዓለም ስነ ሓሳባዊ ፅርሒታ ካሊ ተግባራታ ካሊ ኣብ ዝኾነሉ ኣግባብ ኣብ ድኻ ሃገራት ብቱ ወፃዕ ስምዒት ኣትዩ ልንቀሳቀሱ ሓሳባት ቀየርቲ ልከይኾኑ መንግስታዊ ምድላዋት ብኣግባቡ ባይታ ሒዞም ናይ ውልቀ ሰብ ሃፍቲ ተሳታፋይነት ባይታ ምድሓዝ በዓሉ ልኸኣለ ጠቋሚ ወይ ከዓ ኢንዲኬተር ዶንብሎ ወይ ከዓ ቱቱ ሓባሪ ነገር እዩ እሞ ፅቡቕ ነገር እዩ ኢለ ልምድምዳም ብዙሕ ኣይትገሚ ፅቡቕ ምናልባት ቅድሚ ላብ ካሊእ ርእሲ ምስጋርና ኣብዚ ኣብ ኣብቲ ዋዕላ ቅድም ዝበልናዮ ኣብቲ ዋዕላ ዝተረኸቡ ገዛኢ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ማሞ ምህረቱ እውን ብወገኖም ዝበልዎ ነይሩ እዩ ምስ ተሓሒዞም ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ኣብ ውሽጢ 12 ዓመታት ንፈለማ እዋን ዕዳ መንግስቲ ናብ ዜሮ ኣውሪዱሉ ኢሎም ዕላው ገይሮም ኣለዉ እዚ እንታይ ማለት እዩ እቲ ገዛኢ ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ማሞ ምህረቱ ከም ዝበልዎ እዚ ኣብቲ ዋዕላ ፎረም ፋይናንስ ኢትዮጵያ ዝገለጽዎ እንዲዩ ኢትዮጵያ ዓውዲ ፋይናንስ ከም ናህር ዋጋ ሕፅረት ሸርፊ ወፃኢ ዝበሉ ብብዙሓት ፀገማት ወይም ድማ ትፍተን ዝፀንሐት ሃገር እያ ፀገማት እዚኦም ንምፍታሕ ድማ እዞም ፀገማት እዚኦም ንምፍታሕ ድማ ኢትዮጵያ ናብ ዝተማልአ ምምሕያሽ ሪፎርም ማይክሮ ቁጠባ ምእተዋ ዝዝከር እዩ ስለዚ ዙ ተግባር እዚ ወይም ከዓ ትኸዘ ወፂኡ ኣምፂና እኒአና ውፅኢት እዞም ናይ ምምሓሺ ማክሮ ቁጠባ ኢልና ንሰርሖም ዘለና ስራሕትታት ወይም ዕማማት ዘምፅዎ ውፅኢት ኢሎም እዮም ገሊፆምዎ እቲ ምምሓሽ ዓውዲ ፋይናንስ ኢትዮጵያ ሓደ ሓቋፍን ተናሓናሕን ነቲ ንምዕባይ ዝፈጥር እዩ ኣብ መንጎ ትካላት ፋይናንስ ክኾን ይኽእል እዮም መንጎ ሃገራት ኣህጉር ዘሎ ናይ ፋይናንስ ንሕንሕ ጥዑይን ውሕዘቱ ዝተማልአን ዋሕዙ ዝተማልአን ንክኸውን ዝገብር እዩ ሕፅረት ሸርፊ ወፃኢ እውን ከምቲ ቅድም ኢልና ንገልፀ ዝነበርና ብዙሕ ፈተናታት ኣሕሊፋ እያ ኢትዮጵያ ስለዚ እዚ ዝፈተና እዚ ንምውፃእ ወይም ድማ ንምሽፋን ዝኸደቶ ርሕቀት ብዕቱብ ውፅኢት ኣምፂላ እዩ ዝብል እዩ ብፍላይ እቲ ናይ መምሓሽ ማይክሮ ቁጠባ ዝበሃል እቲ ሪፎርም ውፅኢት ኣምፂላ እዩ ክብሉ እዮም ገሊፆምዎ ንግዲ ወፃእን ኣታውን ናይ ቀጣይ ኢንቨስትመንት ወፃኢ ንምስሓብ እውን ናይ ባዕሉ ዝኾነ እጃም ኣለዎ እዩ እዚ እቲ ናይ መምሓሺ ማይክሮ ቁጠባ ስለ ዝተሰርሐ ኣብ ናህር ዋጋ ምቕናስ እውን ናይ ባዕሉ ዝኾነ ንምቁፅፃር እቲ ናህር ዋጋ እውን ናይ ባዕሉ ዝኾነ እጃም ኣለዎ እዩ ኢሎም እዮም ገሊፆምዎ ስለዚ ራእይ ሪፎርም ማይክሮ ቁጠባ ጉሁድ ንምግባር ዝተዓመሙ ስራሕታት ወይም ድማ እቶም ናይ መምሓሽ ሪፎርምታት ዝብልናዮም እቶም ፃዕርታት ውፅኢት የመዝግቡ ከም ዘለው ሓደ መርኣያ ተገይሩ ክውሰድ ከም ዘለዎ ዛዕባ እዩ ነይሩ ዕዳጋ ባንኪ ንባንክታት ወፃኢ ሃገራት ክፉት ምግባሩ እውን ኣብቲ ቁጠባ ሪፎርም ማክሮ ባዕሉ ልኸኣለ ሓደ ተጠቃሲ ዛዕባ እዩ ዓለም ዝጠልቦ መስርሕ ዕዳጋ ምስ ምትእታው ጎኒ ንጎኒ ጠለብ ኖት ሃገራት ወፃኢ ናይ ውሽጢ ዓዲ ዜጋ ወይ ከዓ ነጋዳይ ክረክብን ዓለም ለኸ ንሕንሕ ከሳልጥ ዕድል ይፈጥር እዩ ያው ኣብቱ ክልተ መዓልቲ እዚአን ለወፃኢ ሓበሬታታት ከም ልመላኽቶ ቅድሚ ኸዚ ነጋዶ ይኹን ውልቀ ሰብ ናብ ወፃኢ ሃገራት ትኸድ ተሎ ዝረኽቦ ነበረ መጠን ሸርፊ ወፃኢ ሃገራት ብጣዕሚ ዕርዩ ውሑድ እዩ ነይሩ እዚ እውን ላፍቱ ፀሊም ዕዳጋ ንኻልኦት ነገራት ሃገር ላሳጥሐ ኣፀጋሚ ለይስሩዕ መንግስቲ ብለለዎ ዓዲ መንግስታዊ ቅርፅታት ቅርፂ ስሒቶም ብጣዕሚ ብለሰክፍ ኩነታት እዩ ነይሩ ትማልን ሎማዓንቲ ለወፁ ሓበሬታታት ክሳብ $10,000 ሓደ ሰብ ይፍቀደሉ እዩ እዚ ቱ ዕዳጋ ባንክታት ሙፀን ቱ ማይክሮ
تو ماكرو قطبة لفطرو عدل عول كسباتون هذا عدل فطيرو إيكونومي هاجر كابس تراجع ميرخا نجارات متعرّي شقطات حسخا متاي نموتان منجست كابزي قاتات لكبو متن جنزب نمعوايون بعلو لخاله عدل اللو عداقا بانكي نبانكتات وصا هاجرات خفوت بقبارو ياو عندنا عيون بوليتيكال فطرو فاينانس او تكالات ببمن درو طايشخا بوليتيكاوي صلفعفعت بايتا حيزوم አጸገምት ነገራት ልክፍጠሩ ባዓሉ ለኻለ ዕድል ይነሩ ስለዚህ ናይ ወፃ ሀገራት ባንክታት አትዮ ማለት ባይ ዲፎልት ባንክታት ናይ አዱሽጥ ባንክታት ተጠርኒፎም ሀገራው ርእይ ልክልዮም ባዓሉ ለኻለ ዕድል ልፈጠር ሰናይ አጋጣሚ ይልኻል ምጽራህ ለሰክፍ ምንም አይነት ነገር የለይ ቱ ባንኪንግ መስርሕ ንምዕዋት መሰረተ ልምዓት ዝርገሐ አገዳሲዩ ስለዚህ ዞም ነገራት እዚኦም ልምዕዋት زرجح نيتورك أقداسيو منجست بعتوب قبل صراحة لهم لوز عباتات يو متستتان مسخالوت تدحست نجارات لا تفتن أنت غنون زرجح نيتورك ببخبابيو تبصح المقبار أنتو ديجيتال فاينانسينج بايتاد حسقة تو عنتو لا جلسنا يوم نورنا نجارات لممسا تعاري لا تجبره وحسنا سايبر سيكوريتي of course تو فاينانس دحنا النت بعلو الخالة مواقر اللو مس إنسان يكون مسخالوت عقبات مس محور بوليسن تدحسقة تو ناي تو بانكينج سيستم وحسن كون غيرها ياو تو ماكرو مدلادل هاليو لتو مايكرو وحسو زيغاتات بغبو لكخدو من لزيوم لامسلو مدلاوات اللو المال يدلي حدا خلتنا ونا زعباتاتنا نا زازمنا لابتي مبل سالساي زعبا زحزنا تشكاغرنا لنا سالساي زعبانا تايو علم لغا محلت نهبي على كتما جما وين ما زوا جما خبير نيرو تي وعلى تاي تحستو نيرو تاي مالتي زبل زعباتات اوستل على حسابات دما نتملكتنا خنا كافلينا مرها سلازي ابتي وعلى استرخو مكتل بريزيدنت بارتي بالصقنان بمعرق مكتل قدماي مينستر ماخل متحبار هنصت سرعه ديمقراسي ايت ادم فرح بوانانت كمناي كبر غاشا خوينا مفت بوتا ترخيبو ملእኽተ محلاليفهم نيرم يوم تايتي ملእኽቶም ኣብ ኢትዮጵያ ፍርያት ብምስሳን ውሕስነት ምግብን ምርጋዝ ዘኽሉ ተግባራት ይውገኑ ከም ዘለው እዮም ገሊጾም እዚ ታይ ማለት እዩ ናይ ጸጋታት ሌማት ዝበሃሉ ስራሕታት ካብ ዝጅመሩ ነቲ ሓረስታይ ነባራይ ኣብ ከተማ ይኹነ በገጠር ብዝምች መልክዑ እናተሰርሐ ውሕስና ምግቢ ንምርግጋጽ ቀንዲቱ በዋናነት እዚ መስርሕ እዚ ክተኣታተ ከሎ ነባራይ ውሕስና ምግቢ ንምርግጋጽ ዘኽእሎ ወይም ብዝመቸው መልክዕ ንኽሰርሕ ዝተሰርሐ ወይም ዝተኣታተወ መስርሕ ስለ ዝኾነ ናይ ባዕሉ እጃም የበርክት ከም ዘሎ እዮም ኣቶ ኣደም ፈራሕ መግለጽ ኣብ መደረኦም ወይም ድማ ንግግሮም ዘሕለፍዎ መልእኽቲ መርሃ ግብሪ ጸጋታት ሌማት ቀንዲ ኣንፈት መንግስቲ ኮይኑ ካብ ዝመጽእ ጸኒሕሎ ምትግባር እውን ካብ ዝጅምር ጸኒሑ እዩ እዚ ውዕሉ ዝሓደረ ተግባር ዝመርሃ ግብሪ ንፍርያት ንህብን መዓርን ዘበርክቶ እጃም እውን ኣብቲ መድረኽ ተገሊጹ እዩ تمعلتي أنا هب نكناخن ويم دما معلتي علم لخ معلتي نهبي تباهيلي يو سلازي بفولي تخرت نهبي أفتكبابي بفولي يراوحون معارون يفريونن كم زلوا تزواويرهم تعازيبهم نسدما زي بمتنخار العلت متى تباهيو نابزد اللي بركي ويم دما وشتي طلب وشت عدن وصان كفر بزخل ملكوعي يسرح خم زلوا يوم عطوا عدم فرح قريصم التكبابرا مرها قبر ጸጋታት ሌማት زواجما بفلاي تم تعذبتو زنورو استفالاليو بركي حلفت سرح منجست خوينا او عدتي كايدو نيرم بولس تمكرو زوسدلو مخانون رئسان ممحدارات ناي كللات تعذيبهم زي زتبع وصيت زترايلو يو يلم غليصمو زي زتبع وصيت زتراي او زكباب زلو ويم ابزواج ما زلو دما ابكالوت كللات ون كسفحفح كتبابع كتاتاتو تمكرو كوسدلو كم زلو يم غليصم زي جمجمة فتاسما ጸጋታት ሌማት ሻዕንተ ወርሑውን እዩ ናሃለ የተራዩ እዚ እንታይ ማለት እዩ ብጸባ ብደርሆ እንቋቁሖ ጸባን ውጽኢት ጸባን ስጋ ዓሳ ዝተፋላለዩ ኣሕምልትን ፍራምረን ዝህቡ ኣትክልትታት እውን ተይቃረዩ ኣብ ምንታይ ብርክ ኣለዎ እዚ ናይ ጸጋታት ሌማት ክበሃል ከሎ ብቃል ጥራሕ ዝሽፈን ወይ ብቃላት ጥራሕ ዝግለጽ ዘይኮነስ ኣብ ተግባር ወሪዱ ሓረስታይ ኮን ይኽእል እዩ ከተማ ዘሎ ነባራይ ኣብ ጓርኡ نو بزطعم ملكعو جن وحسنا مجب كرجاق صلوا زخل سرح انتاي يسرحوا له زبل أم انتاي بصورة محاورة سبك خما يقبلوا الله
እንተግባራውነቱ ጥቅሙ የጣዓሞ ደሎ ዝብል ጥቅሙ ተሪዩ ነባራይ ወይም ህዝቢ ናብ ተግባሩ ዘአቲ ስለዚ እዚ ብዝ ደህስስ መልክዑ ዩቲ ገምጋም ወንተ ኻይዱ ነይሩ ተሳተፍቲ አበ ወረዳ እቲ ዞባ ጅማ ዝበሃል ዝተሰርሑ ልምዓት ዘመናዊ ቆፎ ንህቢ መዓር አቮካዶ ሙዝ ምድላው ፈልሲ ቆጽሊ ሻሂን ምርባሕ ደርሁን ከምኡ ድማ እንቋቁሖ ተዘዋቢሮም ተዓዚቦም እዮም ንኣብነት ክንርኢ ከለና ርእሰ ምምሕዳር ክልል ደቡብ ኢትዮጵያ ጥልሃን ከበደን ርእሰ ምምሕዳር ክልል ሲዳማ አቶ ደስታ ሌንዳሞን ኣብኡ ሪኦም ዝሃቡ ሓሳብ ነይሩ ታዮም ኢሎም ኣብቲ ዞባ ማኣዲ ለማት ትኩረት ተገይሩሉ ብዝሐሸ ብርኩ ይትግበር ከም ዘሎ እዮም ገሊጾም ምቹው ሃፍቲ ተፈጥሮ ኣሎ ፍቲ ከባቢ ምቹው ሃፍቲ ተፈጥሮ ማለት መሬት እውን ልፉዕ እዩ ልሙዕ እዩ ማይ እውን ኣሎ ስለዚ እቲ ዘሎ ሃፍቲ ተፈጥሮ ተጠቂምካ ናብ ረብሓ ናብ ጥቅሚ ንምቅያር ድማ ዝግበር ዘሎ ተመክሮ ክውሰደሉ ዝኽእል እዩ ፍርያትን ኣፍራያይነትን ንምውሳኽ ወይ ንምዕባይ ድማ ዝስራሕ ዘለው ከም ተመክሮ ከም ሃገር እውን ናብ ሃገር እውን ክሰፍሕ ከም ዘለዎ ንሳቶም እውን ናይ ክልል መራሕቲ ኮይኖም ክመፁ ከለው ርእሰ ምምሕዳር ክልል ኮይኖም ክመፁ ከለው ናብ ክልሎም ከይዶም ብዝጥዕም ኣገባብ ተርጉሞም ናብ ሕብረተሰቦም ከብሩዱ ከም ዘለዎም እቲ ስርዓተ መጋግባ ድማ ብዙይ እቲ ናይ ስነ መዓዛ ዝበሃል ሕብረተሰብ እንድሕር እዚ ረኺቡ ብቀረባ ዝተመጣጠነ ምግቢ እውን ወይም ድማ ስነ መዓዛ እውን ብዝሓለወ ስርዓተ መጋግባ እውን ከስተኻኽል ዝኽእል ዓይነት መስርሕ ከተኣታቱ ከም ዝኽእል ዝተገለጸሉ እዩ ነይሩ መርሃ ያው ከምቱ ልገለጽካዮ እዩ ያው ጸጋታት ሌማት ቤዚካሊ ወይ ከዓ በመሰረታውነት ዓርሰ ምርኮዛ ምግብን ፋይናንሳዊ ውሕላለን እዩ ቱ ዓርሰ ምርኮዛ ምግቢ ባይታ ብለድ ሕስኻ ኣብ ኢድኻ ልተርፍ ናይ ገንዘብ መጠን መሰረት ልክህልዮ ምግባር እዩ ያው ፐር ካፒታል ኢንካም ወይ ከዓ ቱ ዓመታዊ ናይ ውልቀ ሰባት ኣታዊ ንጂዲፒ ወይ ከዓ ቱ ግሮስ ዶሜስቲክ ፕሮዳክት ወጁት ጂኤንዲፒ ይንትራስ እዚ ዞም ሃገራዊ እታወታት ወይ ከዓ ሃገር ከም ሃገር እትረኹ ዓበይቲ ውህላለታት ልክዓብዩ ብብርክ ማሕበረሰብ ክስርሑ ልግብኦም ነገራት እንየው ኢኮኖሚና ይፍለጥ እዩ ብዓቀን ክንደየናይ ደቂቕ ምዃኑ ቱ ደቂቕ ኢኮኖሚ ደሞ ጻዕርል ልገብሩ ልልሽቅሉን እታወቶም ልክዓብዩ ልልጽዕሩ ሰባት ኩላ ኣብ ሕድሕድ ፓራሜትር ልከይበጽሐሎም ይኽእል እዩ ስለዚ ዓርሰ ምርኮዛ ምግቢ ንብል ተለና ኣብ ሕድሕድ ድሕረ ባይታ ኣብቱ ኣብ ድሕረ ገዛ ዝርከቡ ባይታታት ንምግቢ ክኾኑና ልኽእሉ ነገራት ኣብ ኣፍሪና ብውሕድ ጻዕሪ ቱ ብልዓበየ ግዳይ ነጋዳይ ልኾነ ወፃኢና ኣብ ምንካይ ልኾነ ስራሕ ናይ ምስራሕ ዛዕባ እዩ ሰብ ለበለ እንድሕር ብብገዝኡ ለፍርቶ ኮይኑ ቱ ነጋዳይ ኸታይ ሰሪሑ ክበልዕ ልብል ሕቶታት ሰባት ከልዕሉ ሰሚዕ ይፈልጥ እየ ከምቱ ዓንቶ ላገለጽናዮ ልነበርና ባንኪንግ ኢዝ ዘ ሶሉሽን ሰባት بعلوم بمغبم خال بعلوم فريوم بمقام تخيلهم أبيدهم لترف قرشلهم تقرشهم أبانكي وأهل الو مالتيو أبانكي له هلال قرشن تلو دمو سبات بأقباب للتفل عليه لربحكوا علوه من قستاو مسرحات بايتا حيزهم عدل لفتر حدا قزيف حقراوي يفتح يو مالتيو خمتو بقدم إلى العلنا يوم أمريكا خم أمريكا بعلت عباي إيكونومي حقر مهرتين قاقحو حسرت قتيموها ስለዚህ ከም መፍትሕ ለቀደትሉ መንገድ ከዙ እንደግሞ ሕድሕድ ሰብ ዶርሆ አይሚን ቋቋሖ ምፍራይ ግደ ከወስድነው እንግዲህ ሕሰቦ ስለም ቋቋሖን ስለ ዶርሆን ናይ አሜሪካ መንግስት ለዜጋታቱ መልእክት ተሕልፍተሎ ስለዚህ ዓለም ለኾነ ልፍትና ለተፈላልዩ ሐቀታተሎ አይኮንን ከማና አይነት ደቂቅ ኢኮኖሚ አብለለው ሀገር ማለት እዩ ስለዚህ ለአመሰሉ ጻዕርታት በዓልኻ ኺግልኻ ትንግዳው ምንቅስቃሳት ብልተርና አግባብ ልክንቀሳቀስ ባዓሉ ለኻለ መስርሕ ስለልኾነ ቱ ሆም ኢኮኖሚክስ እዚ በአግባቡ ተተግባር ልክኾን መንግስታት ለለዎ ማሐወር ተጠቂሞም ለተተግባርነቱ በበቤት ዕዮታት ከስም ትካል ኮርፖሬት ብሮድካስቲንግ ኢትዮጵያ ሰራሕተኛታት ላብ ገዝኦም ተወጽተሎ ኣብ ተፈላለየ ኣብ ልተዓቀኑ ጊዜታት ለፍረዮ ኣብ ለለዎ ባይታ ለፍረዮ አሕምልቲ እንዳዓደለ ሪኢና ኢና ስለዚህ ቤት ዕዮታት ሙሉ በሙሉ ተላአትዩ እንዲያው መድላይ ተኮይኑኮ ምስ ኤምባሲታት ኔጎሽት ምግባር ወን ይካአሉ ትልሰፍሕ ቦታ ከተማታት ሒዞሙ ወለለው ኤምባሲታት እዮም ኤምባሲታት ለሰራሕተኛታቶም አታው ልክኾነሎም ምግባር ልካአለሉ ኣብ ተገነ መድረኻት ሎቢንግ ስራሕትታት ተልስራሕ ጽቡቅ ይሞቱ ጸጋታት ሌማት መሰረት ልገወሩ ምንቅስቃሳት አዕርዮም ክስፋሕፉ ከም ትካል መልእክት ክናዕልፈለና ልብል حساب اللي في شعوي قدم لافتي خالواي ويم ناي موداتا رئيسي مسكرنا منستر حرشا دكتور جرما امنت يبو نفتي مدرخ ويم دو مابز مرها قبري
ጸጋታት ሌማት ዝተገምገመሉ ኣብ ከተማ ጅማ ተረኺቦም بوانا منيستر حرشاون سوم سلز مرحوه زحلفوا ملأخت نيرو ملكتهم ويم كم حدا اتي عود زمرح زلو منيستر زقلت ونيرو إذا خزنا كايدو زلنا مرها قبري سقاتات ليمات سرعة مجاجبان أنا من الملوات عوي جامز اللو أيو مغنياتو حدا محبرسم أو زخونا كباب زنبر أفتازر كاو تسنايدر هو مرة حديان تسنى عساديان تسنى زخونا أفوكادو قام تخلي فرامر أحملتي تخيلون دحر زربح خويننا وعلو أما جاجبا سرعتون بقول كعكلوات يخيليو سلازيزي وحسنا مجبن مرقاقات ون لعل الجام سلازلوه حتى أنا خيرنا نقصلو ويمكن سرحوا للزقباء تكباري زبل بأصنعتي ويم دما بعتو بستناقرو زعباي نيرو وزي بزبلت أنا من تنخارون اتمنها مرها قبري تتناخيرو قصيل الله كم هاجرون تخرت توهاي ويسرح له خزون تتناخيرو قصيل الله يلوم نيرام بفلاي أب فرياد دورها عسى أبا معارن تخرت تجيرو نتقلب وش تعدي خوانا ندقة بز تعمل كعو يسرح يزلا بفلاي أب بفلاي بناي معار بفلاي معار هاجرنا عوي عقمي عوي بوتنشال الله زيناي معار فرياد تتقيما لنا عدوش تتقلب طرح زي خونس ني وصاون كتشطولو التخل وين كتوصل التخل ني عوي عقم سلازلوا زي كتتقموا لهم زلوا مس قرب قلب انسات ون يصقم نيرو بزح غزي خز متأثر كفطر لو بزخونه ناي قلب انسا كربح زخيل ويم دما كدال زخيل زخونه اكل تحليو انسسا زلوا دما كاو تتقيمو ويم دما بعلو زيد داليو انسساتو مغول زخيل نعسا انسسا عسا كون يخلي دورو كون تخليا كفتك كون يخلاين نزين بزمجب تناي قرب قلب انسسات متأثرون كسرح بصفيحو استتحاز امامي لما لو بزيد ما ايتيوبيا تغبارا بتغورم زلا سرعه مغبي عالم لخا تقبلنا ون نرخبه مخانو ازخاخيرم يوم زيون كلا عالم لخا فورم زلاقي مربح نهبن اقرابن ويم دما اصوات نختدالو عدل زتوهاون زي تغورو زلا ويم تي نطفتاتا ترايو يو زي عدل تبايونا نيمبر بعد زرخونا يكونان ويم دما بصول زركب يكونن زبل ملእخت زلو امام التحالفو عبت مدرخ لعلو تمرارح ابيات عيو فيدرال كللات زملكتهم اكلات امرمر زسرحو زلو اب استفالالي ناي مرمر تكالات زسرحو زلو بفلاي مس حرشات اساسيرو تاريخي ومتي قام تخايدين قصالاي وون تمرتو وسيدلو كابزي بزح شيخ سراح خمس خونه يم غليصو مبارك كبرات تملكتنا حزون نافتي ناي سالساي ناي موداتان زعبانا خنشجر مرها تكال عالم لخ سرحتنياتات انترناشنال لابور اورغانيزيشن او زي حبرة افريكا يتساليتو توعلا دخنتن سنه سرحنا بافريكا بفلا فتح غورنا بسفيحو زريو زي دخنتن سنه سرحن ويدما ادلو زي شاراو زباله سرارح له زي نمقراف بعتو تواديدنا تدالينا اكد ويدما تلمحيزنا كنسرح لنا زيوم نمفتح دما بمنفس متحبار بقراصنت كنسرح لهم زغبوم زعباتات يوم زبلو افتي وعلى زتل عليني دحر بايتا انترناشنال لابور اورغانيزيشن تو منقسقاس زي مسرتو مسلاتن ممرحتات شقالو اب اوان شغلي بليفل مجلس حساب ديكلاريشن اللو ياو تو ديكلاريشن زي بايتا قدم محازو ودو حورات منقستات قدم ممصو عالم لخو عمامات بايتا لحزلو نبر مدرك ياو ليج اوف نيشن خموخانو شقالو عالم باغبابتاي حساباتهم كغلصو باغبابتاي دليتاتهم يوحزلو ابل عليهم لبصح وصعات ايو عالم كاتهم تاي تصبن لامسلو نغراتن لا تسرح موصيو ياو خمتو انترناشنال لابل اورغانيزيشن سيبو بالديكلاريشن لقمطهم 5 نطبታት እዮም توم 5 نطبታት መሰል ሙዳብን አፍልጦ መርካብን حبራዊ መሰልን ምድርዳርን እዩ እቱ ኻልአይ ደሞ መሰል ለኾነ ዓይነት ቅድም ዝመዛ ምእላይን ምቅላስን እዩ ህፃውንቲ ንስራሕ ምግልጋል ምትራፍ እዩ ያው ብራብዓይ ደረጃ ደሞ አታሕዛ ሰራሕተኛ ንሸቃላይ ብለግልል ወይ ከዓ ብለና አስከ ይኹን ምግባር እዩ ሰብአው ክብር ማለት እዩ መሰል ምግባር ወሕስን ንጥዕና ምቹ ዝኾነ ናይ ስራሕ ሃዋህውን ከባብን ዘን ዓምድታት ዝተኸትሉ እዩ ውድብ ወይ ከዓ ዓለም ለኸ ትካል ሸቃሉ ልንቀሳቀስ ያው ዞም ነገራት እዚኦም በአግባብ ድኽነት
بأجباب لي معبلة أمره ويكعن أي تمرت عدل لي رخبة محبر السبن حزبن كتجورو يخلو ديوم يلخان تحسيبها مويجاو يلخون لذي حتى مسؤول للكير رينا يخليه والدربعة عمد حرقت لابل اللي هو قرب مايل ولدوك قدح مسداد في لاي إن كونتكست أوف أس سيوت ولا له حكي لذي زوم نجارات زيوم لكتجورو خم حجرات تايكن جبر لنا لبل كتدعسسنا ينعنا تصبغ لخون فتو على العلو عبيت سعبات تنتلون ياو إثيوبيا هم إثيوبيا مسرت المعات مزرقح قطبة نمعباي تعينت عالم لخوت إسسرات تو مونغونيا دبلوماسيا وركبات تقيمة تعينت محزنتات تو دومستيك عاقمي متقام تعينت من قسقاسات تقبر لنا تيلنا بقى بريفورم قطبة لخد نقر لنا أقدمنا لا واقعنا يونبرنا AI ون نايتو زعبا نسيو قطبة محبرسة معباي قدر لهم تقبارات بمسرح سرعتات اندعام متركب ياو زوم سرعتات زيوم بتحبر هزبن بسنا يتوقسو مزنة الحزو والكسباتن باي تحيزو لأمسلون لقلتنا يوم مسلاتن إننا ورلو ويكعلين ذكرلو بقى بسرو لي ذكروا نقرات خوينهم تو التستغاخله محبراوي حواهو لكلينا بهاجنايو نسعر بالملأخت راح يكلف الدلي تي وعلا تي أخبا بوليسات حنتستي أفريقيان كفلت وزقبوم انتايو سمويا موزو سراحت ويم عدل سراح نمفتر كجبور زقبوم تايو دخلنا نمنكاي ويم سعنتو لو تكباب عيربون نمنكاي زين متصور زخل عقم نمفتر كجبور زقبوم تايم زبلو تلعيلهم أفتم مدرون استلعلو زعباتات يعني بوليسي استراتيجيات لمعات حفتات مسرت لمعات نفتر عدل سراحون حقافاي لوطي مسرت تغيرهم كسرح له كما زقباب فلاي كم أفريقيا زبلت هاجر بزح حقمي زلوا كابسب عقمي جميركا كسع ناي تفطر عقمي ناي تفطر بزح حفتات زلوا هاجر زيو صيخانا بربحنا بلمعاتن نموعال أفريقيا زلوا بدهتات كتفتحوا للتخل زم عقمتات دماوطي خطقمولهم التخل أقباب كل لوي لم يوم أفق باي بايتو كلت حزبي أتتاقس عفو مينستر كتما مسرت لمعاتن جعلت ثاني وين بوجنن كم تمساسلاي ملختي عم حلالي فنين فترة عدل سراح من كايد خنات فتحوي تربحنت كرجاجات تخينهم زيوم أبيتا زورد تكبرات كسرح اللوم زلو زعباتات يوم تلعيلم نيرم مرها كبرات تملكتنا زعبنا عبزي كنزازمنا من البعض كابزين لعلي بزح معلنا بزح متزاربنا نيرنا جن ساعتنا سلز قدبنا عبزي كنزازمنا مدب وانا وزعبا لومي سبسرح بالحيز ملكت حد زعبا نيرو علم لخ معلتي وين وعلى فاينانس ملكتون بخلاي زرقنا يو وعلى صقاتات ليمات عب جمع جمجم تخايدون يرزي ون داسيسنا ينا مبل عسرة علم لخ تكالات سرحتنياتات زملكتون ابزي وحبرة افريقيا استسالت زعبانيرو زي زملكتون خاتم بينا هنا كبرات تملكتنا مسانا صنيحكم ولو تحسنا سلسته خاطاتلكم ازينا نمسكن مساخاتم زنورنا مسارحتي مرها سلام رساكم معنا الساعه مبراهتو بحضاره صنيحنا سلام